ويرن جي وستي، ويرن جي وستي. اصل ۾ هيء سڄي پلاننگ شمسوء جي هئي. شمسو ڀاڙي جي قاتلن کي گهرائي مون تي حملو ڪرايو ۽ انهن کي اهو به چيائين ته پڪڙجڻ جي صورت ۾ توهان کي بجار خان جو نالو کڻڻو آهي. انهيء ڪري مان توهان کان معافي ٿو گهران. ڪا ڳالهه ناهي. I like it. توهان کي پنهنجي غلطي جو احساس ٿيو، اهو ئي ڪافي آهي. مرڻ جي لاء تيار ٿي وڃ. ظالم عورت. تو وک وک تي صرف اسان کي ڏنڀ ۽ ڏنڀ ڏنا. ڇا ڪجهه نه ڪيو بابا جاني تنهنجي لاء. ڇا ڪجهه نه ڪيائين. توکي اها عزت ڏنائين جيڪا منهنجي ماء جي عزت هئي. ان دنيا جي پرواهه ڪانه ڪئي. پوء به توسان نڪاح ڪري ان حويلي جي مالڪياڻي بڻايو ۽ تو بدلي ۾ ڇا ڪيو؟ ان کي زهر ڏئي ۽ تو ماري ڇڏيو. هاڻي پنهنجي عاشق سان گڏ مون کي مارڻ پئي چاهين؟ مون کي؟ سڀاڻي کان مان اسڪول اسٽارٽ ڪري رهي آهيان. پوء مصروف ٿيڻ جي ڪري بوريت جو ڪو سوال ئي پيدا نٿو ٿئي. تون اسڪول وارو پنهنجو شوق ڀلي پورو ڪر پر مان هفتي جي اندر شادي جو سوچيو آهي. هفتو پوء ڇا جي لاء انتظار ٿو ڪرين؟ تون هينئر ئي نڪاح خوان کي وٺي اچ، دير ڇا جي آ؟ سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.